ہمیشی زی 12 بجے ٹیما پولیس اتکا مئے لوگا چانپا جنگا۔ مئے لوگا سجگیں جنینا گیٹ توکا کتا بند۔ جنین بھی دو گون بوتگ پولیس والا۔ نو جنین دوست کہ شما چیا واسطہ اتکے؟ جنین لٹ تس کتا جنین سرا کہ شما بس کنے، شما توکا بے۔ شمارا کار نہیں چیزا۔ پترتگاں برانڈ مئے کمرے توکا آئی مئے زامات واب بوتا۔ گڑا جتگی شماتی مئے زامات را کہ پاد آئے۔ منی زامات گوشتا، من چی واسطہ پاد کنگا ئے؟ من عزت سر، عزت سر من پاد بوتیں، پاد گوش شمات مجتی منا۔ گڑا پٹتگی جیب میبانا زرے برتگاں، موبائلے برتاں، لوگ پیتی میتی پٹتاں۔ پشت کمرے مئے الماری، شوکیس پروشتگاں تے۔ گڑا ما پدا وتی کمرہ واب تو گنڈو لگو ہمود پترتگاں، منا پاد کتا گنڈو توکا۔ نو اے وڑ عزت اے چاہے چو وسر واب بپترے درست کمرہ واباں۔ پاد بکن ببر۔ زامات کہ برتی منی تانے آ، سائیکلی بھی بوگ گوں، سائیکل آ بھی چی جندے گیں، ایرانی سائیکلی بھی ہونڈا ہے، جندے گیں تی بھی۔ برتی تانے آ، منا پدا پونے کو نشی، نی بستر بیاتا سر پونے کو، اشی پیپسی و جوساں را دیے۔ گڑا ما پیپسی و جوساں نہ بو، منی بیات مستر بیات بھی گوننگو، ما کہ برتا توکا، صاحبہ منا گے گوجی کا برتے توکا۔ جتی شماتے، شماتا بعد کمرہ دا بند کو، نی بیاتا کو کہ تو شی چیا واسطہ جنگا ہے۔ گوشی آں شی من زاد آتا۔ گڑا بیاتا گوشی تو روے برو، زاہد آ بیاتا را تو روے برو، نہ کہ ترا بھی جنگو۔ گڑا منا جتے، جتے منا واپی تی من دو، سے چار قسم دست داشتا۔ منی پادے بستگاں، کرسی سر تو واپی تی جنگا منا۔ گڑا من کو منی قصور چی، منی گناہ چی جنگا شما؟ گوشتو من زاد آتا۔ بس گپ ہمیش۔ یعنی چنچو جوس بوتگاں؟ دو درزن جوس بوتگاں، سے پیپسی بوتگاں۔ ڈیٹ بھی ختم بوتگاں، ایکسپائر ڈیٹ بوتگاں۔ یعنی آہا مردم آ کہ دزی کتا بوتا، آئی آ پدا شمے نام داتا کہ ما ایشانی کرا ای جوس با با کتگاں۔ پولیس اتکے شمے کرا چانپا جتا۔ آؤ، آئی فرماتا پولیس، پولیس ای گتا نا شپ 12 بجے ٹائم نا۔ دوبارہ دوزی ء شتگ بوتا۔ ما نزانتا اے دوزی ء سامان نہ، تاکہ زامات من نظر تگتا نا۔ شے چار پنچ چکر مئے ہمسائے کشو کرے لوگا بھی با کتا دوزی سامان۔ مئے چکنا پرندو مئے کرا آتنتے۔ دیگا پہ تو وت اے گپا کنگا ہے کہ ایشا چار پنچ چکر دوزی سامان با کتا۔ تو زانے اے کاروباری مردم نے، دکانے نیست، اے رومی مردم۔ ایشا کرا تو سامان دوزی کن چے دورے؟ ما گوشتگ اردن گونڈوانی واسطہ نا، گونڈو ورن نا۔ آ سر نوکے نا، آ نوکے مردمے، آ پہ سرپد بھی نہیں، آ نوکے مردمے۔ زامرانی منی زامات۔ زامرانی نا۔ ہمائی کرا بائے۔ ہمائی کرا بائے کتگا ہو۔ پدا ہمیں دزا پہ گوشتا کہ من ایشی کرا بائے کتگا، کہ نا ہمیشہ داتگا، یا نا منی ہم ان ایشی گوشتا مانو تی زامات ہونڈا سائیکل سر اشتگا دزیا۔ اچھا، دزا پدا تی زامات نام داتا کہ ما ادم اور بوتگا۔ اور بوتگا اشتگا دزیا۔ آؤ، منی پہ زامات کہ اللہ شکر گاڑی یا دکانا۔ سیریں مردمے۔ سیریں مردمے، اے چون دزی کن؟ جوس دزی دکان جان۔ اے دزی، اے دزے وڑا نہ، تو وت بگندے، شما وت درست مخلوق بیندی دزی وڑا نہ۔ گڑا شما پدا ہما دزا را جست نہ کتا کہ شما پرچا زامات نام گپتا؟ تانا مگو دوستی کنا، آئی را داتا۔ آئی گوشی، ایشی بیمار مردمے، ایشی تانا بند کت نہ کنا ما۔ من نداراں ایشیا۔ پدا مارا دوئیں نہ داشتی، شپے 10 بجے یل داتگتی۔ یک روچے پوری داشتگی؟ او، اناں زی مارا جمعہ 1 بجے ٹیم برتگی، شپے 10 بجے یل داتگی۔ پس شما چی واسطہ داشتہ بوتگی؟ داشتگی ہمیشہ منا یل داتگی، منا خوشی سا نہ داتگی، زامات برتگ کہ چیئے توکا جیلے توکا لاکبے توکا کہ آئیے تریاک مریاک گون بوتا۔ آ با کنو کہ نہیں، آ کشو کہ او دوسا وقت زوری کشی۔ اچھا۔ زندگی تو دوست کا تی ہمیں کش کرے لوگ ہمسائے کا دوست کا بگو شے سامان با کتا۔ اے سامان بہا کنو کہ نہ، اے وتی کشوکے، وتی کشوکے واسطہ بس کجا کجا رو زوری۔ ہاں، تو دگہ گپے گوشگ ات کہ پولیس ءَ لاٹھی چارج کتا، مئے زالبول کہ ہرچی بوتگاں، آئی کہ الماری وغیرہ بوتگ، آ پروشتگ انت۔ آ چی حساب ءَ پروشتگ انت؟ شما بلکیں پولیس ءَ را پترگ ءَ نہشتا، یا کہ پولیس ءَ گوں ہرچی شما رویہ پیش کرتا، نوں بلکیں اے وڑے کتا۔ نہ، ایشی ءَ گوشتا ما پٹاں سامان ہما بلکیں درکے نا، کرشی شیشے درکے، نپاد ما مرتگ، ایشی گوشتا ہمے سامان بلکیں درکے نا، یا ہمے واسطہ نوں ایشی جتا الماری کانچ مانچ پروشتگاں شوکسانی۔ ہمے وجہ ءَ۔ اے ڈول گوشتے کہ ما سامان پٹا، شما اجازت داتا کہ وتی بپٹے یا نا، شما اجازت نہ داتا؟ ما داتا اجازت۔ گڑا اجازت بگی پروشتی چون نیا؟ آئی ہمشہ سامان مامان بلکہ درکے نا۔ اچھا، قبل بوتا۔ قبل بوتا، تالا بوتا لوگ۔ قبل نا۔ بلکہ سامانی درتکا پولیس گپتا یا نا؟ اے نا، ہچ در نتکا۔ ہم شکر گپتا۔ شکر پیتے تو کوئی بوتا، چائے بوتا مزگے نا۔ شے گوشت اکر تو ٹنگتگا شی پولیس والا گوشت کہ شے شیشہ۔ منا پیش دات کہ شیشہ، شیشہ۔ پر تانا برتگا تی وہ شکر ہاں۔ اچھا، چل ٹھیک ہے، نوں شما ادا اتکے تی مطالبہ چی آں، تو چی لوٹے؟ ما انصاف لوٹیں۔ ما انصاف لوٹیں۔ ما وتی دوستا لوٹاں۔ اے وڑ کتا۔ مارا جتا، بے عزت کتا، لوگ لیڈیزاں بے عزت کتا۔ زاہ داتا۔ بے گناہ بجن مارا۔ تو ہم کہتا، دی براتے ہستے تھے، وہ تھے، ہمیں اصل میں آئی ابھی، ہمیں جنم کو۔ آئی بھی دھمکی داتا، دھمکی جن منا داتا۔ آئی اچھے جنا۔ آئی بھی مارا دھمکی داتا، آ صحیح نہیں۔ چونی دھمکی؟ دھمکی ہمشی گوشتے کہ شما زاہ داتا منا نا۔ شما پیش دارا، ما صحیح نہیں، ما اور گوشتا شما پیش دارا۔ سرکار دیما اور گوشا کو نبی نا۔ مارا وت ترسی ما غریب مردم یا۔ اے جاگہ تو جس طرح منشیات والا جاگہ اے وڑ نہ با۔ سیٹھ مردم جاگہ اے وڑ بھی نہ با سر۔ جن ما زدی و اے چیزی بوتا۔ مسئلہ سر ما تربت پولیس ءَ شکایت ءَ ما اتکگیں سر ادا۔ ما غریب مردماں، ما نہ منشیاتی بہا کناں، نہ دگہ ما غلطی کناں، نہ ما غلطی کتا، نہ ما تانا دیستا۔ ما چی غریبیں مردماں، مئے وڑیں غریبیں بکے صبح مئے لوگ جاگہ بچا بان پرشتگاں، جاگہ پرشتگاں۔ کس زیکے روچا کس پولیس اتکا پترتا مئے لوگ توکا، ما وت نزاناں چے مقصد پترتا۔ یکے پتری جستکاں منشیات شو بہا کنگا، شما دگہ کار کنگا، شما چے کنگا ہے؟ بیا لوگ توکا مردمان جنی آدمان زاہ بد بکن، بند کمرہ توکا بند بکن، او کس پدا برو، وابی مردمان پاس کن، وابی مردمان بجن، کہ واب بوتگاں۔ ابا داماد منی واب بوتا، یہ پاد کتا، یہ جتگی پشامات پاد کتا، آ بیچار گڑتا، پاد گڑتا۔ چی، ہاں، چی؟ چی تو پادا؟ تو پاد کئی، من تو اخلاق سر من پاد کا، من پاد کئی۔ آ بیچار پاد کا۔ گتا آیارا، پر شتگاں آوا سائیکل نیمگا، سائیکل بیارے، سائیکل آورتا۔ پر بکسی دیما بوتا وتی، بکسی پدا کیمرہ سے وتی موبائل، دو دیما بوتا، چس کتا، زرتا برتا تانہ۔ تانہ کہ برتا، اے من دزا کسی بزاں شکر جوس زرتا، دز بزاں گونی کو، دزا گوشتا من جوس ہمیشہ داتگاں۔ گڑا ہمے جوس آں گوشتی بیار تانہ گوشتا، جوس گڑا ہمیشہ فون کتا، جوس گڑا ہمے کستے بچکا، مستریں بچکا گوشتا تو یا، جو بر جوس بر تانہ رسیں۔ ایشی گوشتا برتگا تانہ، تانہ کہ برتگا، ایشی پر گتگی، داشتگی، داشتگی پدا لٹ طور بیتا، پدا پریاد طور بیتا، پدا برات گون بوتگوں، برات ڈنا بوتا۔ ساتھی برات پریاد آئیں۔ توکا شتا، توکا، سات برات چا واسطہ جنگا ہے؟ تو بس۔ مئے وڑیں مردم عزت داریں مردم نہیں، ما غریب اپنے مارے عزت ہستیں۔ مئے وڑیں مردم تو گوشے کہ تو اے وڑیں غلطیں الزام مار جنے۔ نو کہ ہستیں پدا ہمیشہ گڑا ایشی کہ ہستیں جتا، جتا دے قابو۔ ایشی بس کا توستا کپتا مودا۔ نو کہ ہستیں پریشان داشتا، داشتا ما مردم را داتا۔ نو مردم گوشتا، تو چے کیس ما ایشان داشتا گوشتی کہ ایشا دوست کے سامان گوتا۔ بچک ایشان زامات دزی گوم تو کو دزی گوما۔ آئی بچکا گوشتا کہ ما گوم تو ما شپ 11 بجے دزی کتا۔ گڑا ہمیشی ما چمی واسطہ ما گتا ایشارا۔ گڑا ما تو کبین والا ما گتا، کبین والا گوشی بھائی منی دکان شا یا پر جتا شتا۔ پر دومی چکر اتکا پدا جتگی نو کہ شفیع صاحب دیستا۔ شفیع صاحب گوشت، بیا دکان شتا، لوگ شتا، آ گڑا اتکا گوں دکان چارتا وتی، گڑا ایشا پدا کسے پدا آ پارٹی اتکا کہ کسے کہ اے جاگہ چارتا وتی کتا گوشتی کہ تو بیا گوں، مارا بلک بدے، من سامان گاراں۔ آ بیچارہ گوشت، من یعنی کہ زبردستی آئی سبق برتا، آئی لکھتا داتا بیچارہ، گوشت، من مجبور بیتگوں، من ڈنی مردم ہوں، من شت لکھتا داتا۔ و منی نیمگا شمارا اے کیس معاف ہے، شما دزمنی نہ۔ شما غلطی اگر زرتا چی بوتا، شمارا پہلے شمارا معاف ہے۔ نو مئے گپ ہمیشہ، دومی کست منی جند، ما غریبی مردمے، منی چکا اے وڑ جتا، منی چکے عزت جستا، وزیر اعلیٰ بکاں بلوچستان، او ڈی سی صاحب بلوچستان، او ڈی پی صاحب۔ بس، من دیگہ چیز سر۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔